سلام، سلام پہ شما گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے۔ سہب مہلہ مہلہ تو ما الحمدللہ اللہ پاک ءِ عبادت کتگ۔ دلا میگا چاہ لوٹت، چاہ۔ چلو انو اے ٹیم ءَ گونڈو واب آں۔ مردم سہب مہلہ مہلہ گڑا شہرانی توکا مردم گڑا ہوٹل ءَ رخ کن۔ اور اے مردمانی وڑا ہم شیر، اے مردمان شیر زورتا گونڈلاں رونتے، شیر ہم زیراں۔ بیا ما شمارا کشا میگا یک نیو کوئٹہ ماما ہوٹل اور ما شمارا ہمودا بریں کمکے کڑک چائے وریں۔ گلیں چاروکاں، ما شمارا برگا ایں ماما ہوٹل ءِ توکا۔ اے نیو کوئٹہ ماما ہوٹل ایں، زبردست چاہ و زبردست نان ورگ درست رسی۔ اور اے ٹیمبا پجرا یعنی نان پچا مردم اور انجوائے کنا اور چاہ ہم انجوائے کنا۔ تو بیا ما شما خان صاحبا گوشیں کہ مئے واسطہ یعنی کڑک چائے۔ خان صاحب، السلام علیکم۔ ہاں، میرے بھائی، کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہیں؟ اللہ آپ کو خیر خیریت رکھے۔ میرے لیے ایک کڑک چائے، ہاں۔ Thank you, thank you. اور اے وجہ مئے ہوٹل ءِ ندارگ ایں۔ اللہ شمارا وش سلامت بکن۔ تو ادا مکمل بلوچی اور خیر چلائینوک پٹھان آں، بلے ترتیب جو ہستیں ہوٹل ءِ درو مکمل بلوچی۔ ما ہمشی نشتگاں ہوٹل ءَ، باز انجوائے بوگا، انچو پورا ما وتی لوگا نشتگاں، انجوائے کناں انچو۔ مردم انچو وتی مکمل لوگ ءِ ترتیب ءَ نشتگاں اور ادا بازیں یعنی پوٹواں جتگاں، ماشاءاللہ، باقی باز ڈیکوریشن گونا۔ مئے کڑک چائے اتکا و شاید دوتاں شما وت ہم گندگا ئے۔ تو انشاءاللہ ما گوں انجوائے کنیں گوں چایا۔ ہر کجا ئے سلامت باتے۔